سڀني آيل مهمانن کي ۽ ناظرين کي السلام عليڪم. وعليڪم السلام. بابا خوش هوندؤ آباد هوندؤ نه وسرندؤ نه ئي وري ياد هوندؤ. ها واه. هي سمجهه ۾ نه آيو توهان کي. ماشاء الله الله ڪندو سمجهيندا. سائين پاڪستاني ٻار رڳو چماٽ تي هريل ناهن اسان جا ريموٽ ڪنٽرول به چماٽ تي هريل آهن. توهان جيستائين ائين ٿڦ نه هڻندو ريموٽ کي چينل چينج نه ڪندو. پراڻو ٿي وڃي ته پوء ائين ٿيندو آهي. سائين بلڪل ۽ زياده تر توهان ڏسو هڪ هڪڙو پاڙي ۾ هڪڙو ٻار آ مان ان کان سڏ ڪيو انٽرويو وٺڻ جي ڪوشش ڪئي مانس مان چيو هيڏي آ مان چيو ذهن چيڪ ڪيان هن جو ڪيئن آ مان چيو ڏي حال احوال ڪير آ چيائين سنڌي مان چيو سنڌي هجڻ جو ثبوت جوس پي دٻو رکي ۽ ٺڪاء ڪڍيائين. وري پوء سمجهايومانس، مان چيو نه پٽ ائين نه ڪبو آهي، چي بس مان ئي عادت آئي يا توهان کي شوق آئي. ائين ئي وري مون کي پاڙي جي هڪڙي ماڻهوء هڪڙي دانهن ڏني پنهنجي پٽ جي، چي منهنجو پٽ 15 سالن جو ٿيو آهي، چي ٿو مون کي شادي ڪراء. ها. ۽ ايڏو ضد ڪيو اٿئي ڪاوڙجي هليو ويو آهي. مان وري ويم ٻاهر ته دڪي تي روئي پيو. مان چيو ڳالهه ته ٻڌ، هيء تنهنجي عمر آهي شاديء جي؟ چي مان کي شاديء جي تڪڙ نه آهي يا شادي جو ڏک نه آهي، منهنجي ٻارن کي پڙهائي جي ليٽ ٿي ٿئي. سائين اڄ ڪلهه ماشاء الله فيس بڪ جو دور آ، توهان ڏٺو هوندو، خاص ڪري توهان هڪڙي شيء نوٽ ڪئي هوندي، ڇوڪريون جڏهن ڪو به اسٽيٽس رکنديون آهن، ڪو به ته ان تي ڪافي ٽريفڪ جام ٿيندي آهي. بلڪل. ۽ سادا ڇوڪرا جيڪڏهن ڪوئي به سادا ڇوڪرا رکندا آهن ڪوئي به اسٽيٽس ته ان تي ايتري خاص يعني مثال آهي ڇوڪري جيڪڏهن ائين به لکندي نه اڄ مون کي مڇر چڪ هنيو آهي ته 1500 لائيڪ 900 ڪمينٽس. ۽ ان 900 ڪمينٽس ۾ او هو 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 هو. پنهنجو خيال رکندا ڪيو او هو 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 مڇرن جي موسم آ او هو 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 خاص ڪري ۽ ڪجهه ته وري اهي لکندا ته ڪاش مڇر هجون ها. ها ڪاش مڇر هجون ها اها ان جي دل جي خواهش هوندي آ اهو لکندا نه آهن ۽ ڪو وري آخر ۾ ڪمينٽ ايندو اب طبيعت ڪيسي هي. تقريبن ڇوڪرو جيڪڏهن ڪوئي اسٽيٽس رکندو نه. ته اڄ مون کي ڪار جو ٽڪر لڳو مان اسپتال ۾ آهيان ڇهه لائيڪ ٻه ڪمينٽ. ها. ۽ ان ٻن ڪمينٽن ۾ به هڪڙو ڪمينٽ اهو هوندو تون ٽرڙو آن توکي روڊ تي هلڻ ئي نه ايندو آ. اها نيت آ سائين. سمارٽ فون جو دور آ سائين سمارٽ فون اڄڪلهه هر ماڻهو کي سمارٽ فون آ جتي به ويهي ٿو ڪوئي سيلفي ٿو ڪڍرائي ڪوئي وڊيو ٿو رڪارڊ ڪري ڪوئي ڪنهن جي جاسوسي ٿو ڪري ڪوئي مختلف پوري دنيا هڪڙي مٺي ۾ اچي وئي آهي ماڻهو جي ماڻهو آرام سان ان دنيا کي سرچ ڪري سگهي ٿو پر دنيا کڻي ڪيڏي به ترقي ڪري طارق ڀاء سچي ڳالهه ٿو ٻڌايانء مان کي 33 10 سيٽ وڏو ياد ايندو ٿي. ها سائين. ٿورو غم جو ميوزڪ وجهو ته مان 33 10 سيٽ تي ڳالهائڻ ٿو چاهيان عمر شريف جي ڳالهه وانگر 33 10 سيٽ هوندو نه طاهر ڀاء. جيئن روڊ تي يا ڪٿي به ٽيبل تي پيو آهي نه ۽ ڪال ايندي ته ائين ڦٿڪڻ شروع ڪندو. مرائين ٿو. ڦٿڪي ڦٿڪي چوندو مالڪ توسان ڪوئي ڳالهائڻ ٿو چاهي ڳالهائين نه. جوان جو پٽ نه فلمون نه ئي ڊرامي باز هو. ها ڪا شيء نه. يقين ڪيو مرحوم ڪڏهن چارجنگ به گهڻي نه گهرندو هئي سائين. ها. ٻه ٽي دفعا ته جهيڙي ۾ به ڪم آيو. ها. مرندي مري ويو، عزت جي موت مئو هنن وانگر ذليل نه ٿو ٿئي. ڇا ٿيو؟ 33 10 جي بيٽري ياد ٿي اچي. ۽ 33 10 جي هڪڙي خامي هوندي هيس. 33 10 جي بيٽري جڏهن سجي ويندي نه پوء هيئن ٿي ويندي. ٻيو سائين 33 10 جي بيٽري هن کي ان جي ڪري به ياد ٿي اچي هن کي ٻي ڪا بيٽري لڳندي به ناهي. ابا ڏي حال احوال. اسان واري ڄامشوري هوٽل ته ٽاپ تي ٿو هلي تنهنجو ڪيئن ٿو هلي. سائين هاڻي توهان جو ته هوٽل ماشاءالله هلي ٿو پر هتي هڪڙو نئون ماڻهو رکيو آ انهي گيراڪي جيڪا ٿوري گهڻي اها به تباهه ڪري ڇڏي آ. مزو نه آيو اهو. الائي ڇا ڪيو اٿئين. بابا هي پاڻي کير ۾ اڳ ۾ ئي اهو وجهي موڪلين ٿا، وري هي پاڻي وجهي ٿو. تون محنت ڪر، توکي ضرور ڦل ملندو. نه. ٺيڪ آ. هاڻي مان ٻي شيء سوچي آ سائين. الائي ڇا سوچيو اٿئي؟ هڪڙي همراهه مون کي چيو آ، فلم ۾ توکي مان چانس ڏيان ٿو. ها. ٿورو رڳو تون معنيٰ ائين منڊي جو ڪردار آ، منڊي وانگر هلڻ سک نه ته فلم سئنيما جي آ، هڪ ڌڪ ۾ ائين اسٽار. پوء تون ان ۾ ڪهڙو مسئلو آ؟ نه ٿو اچي نه سائين هلڻ مسئلو ته منهنجي لاء آهي نه، مون کي رجيڪٽ ڪري موڪلايو اتو موٽايو اٿن. توکي جي آڊيشن وتن؟ ها نه اتو پوء توکي هلڻ نه آيو؟ نه. ٻه منٽ باهه گهٽ ڪري ڏيان. هيڏانهن مان توکي سمجهايان. ڪيو پوء هتي پئجي آئون. جلدي آ جلدي آ. مون جان ڇڏايائون. منڊي جو هلڻو آ نه؟ ها سائين منڊي. ٻه منٽ هتي بيهه مون کي غور سان ڏس ۽ پوء ٻئي دفعي تون ڪرڻ جي ڪوشش ڪر. انشاء الله. منڊو خطرناڪ منڊو آ نه معنيٰ. سائين منڊو هاڻي منڊو آ بس هنن چيو پر مان نه سائين منڊي ۾ قسم آهن نه پٽ. ها. منڊي ۾ قسم آهن. ها. ٺيڪ آ هاڻي معنيٰ سمجهه هي منڊو آ ويچارو معذور آ معذور چئون کڻي. ٻي ڪيٽيگري جو منڊو آ. ها ٻي ڪيٽيگري منڊو آ آرٽ ۾ اهي سڀ شي جائز هوندي آ. هاڻي منڊو جيڪڏهن روڊ ڪراس ڪري ٿو ته تقريبن پهريون هڪڙو ته منڊو جيڪڏهن هلندو ته سلو سلو ۾ ائين هلندو. ٺيڪ آ پر اهو ئي جيڪڏهن منڊو مثال آ هنن کي چئجانء ته جيڪڏهن روڊ ڪراس ڪري ٿو ۽ ڪافي ٽريفڪ آ ائين سمجهو ڪورنگي روڊ آ ۽ ڪافي گاڏيون ته پوء اهو منڊو هيئن ويندو هيئن. اچ هاڻي اتان اچ اتان کان. اهو ڪم هو نه ان جي ڪري مون کي هلڻ نه پيو اچي مون کي. اچ اچ اچ. هاڻي مان هلي ٿو ڏيکاريانء نه. اچ. پهريون سلو ٿو هلي. بي بي. ائين ماڻهو گپ کان هلندا آهن. سائين مسئلو نه آهي سائين طاهر ڀائي منڊو توهان به ڊائريڪٽر هو. بس تيز ٿو اچي تيز ٿو اچي. تيز ٿو اچي. ها. منڊو آ ڊانسر ٿورئي ڊانسر ٿورئي آ منڊو آ. سائين پوء ائين توهان هيئن ٽنگ ڪري هيئن ڪري پيا اچو نه. ائين نه هڪڙو منٽ بيهه وري غور سان ٻڌ هي ڏس. ها. مان توکي پهرين ٻڌايو هو ته جيڪڏهن اهو منڊو سلو هلندو هو ته اهو هيئن هلندو. ٽنگ کي ڏس، مان کي ڇا ٿو ڏسين؟ اڇا ٽنگ کي ڏس. ٺيڪ آ. سائين مان وري اهو ئي منڊو هاڻي وري تيز جڏهن ايندو روڊ ڪراس ڪندو ته اهو هيئن هلندو. اهو مسئلو ئي ناهي. هيڏانهن واري ٽنگ هئي نه؟ ها. هي بداڪار نه ٿيو. هي منڊو آ کارسي ناهي پٽ. ۽ تون ٿو چئين هيء ٽنگ هل ڀلا هن ٽنگ سان هلي ڏيکار. سائين مان صحيح ته هلان ٿو الائي ڇو توهان به رجيڪٽ ٿا ڪيو. تون هڪڙو ڪم ڪر، تون ڪنهن پاڙي ۾ چوري ڪر، قرآنو پاڻهي ٽنگ ڀڃندئي. پوء جيڪو تون نيچرل ڪندين نه، اهو الله جي ڪاغذن ۾ آ. آخري دفعو سائين هلي ڏيکاريو، مان صفا ائين هاڻي اهو سيو ٿو ڪيان دماغ ۾. هاڻي ڳالهه ٻڌ منهنجا. ها. ٽنگ کي ئي ڏسجانء. ها ٽنگ کي ڏسڻو آ. ٽنگ کي ڏسجانء. ٽنگ کي ڏسندو سائين، شڪ ڇو ٿا ڪيو. اوڪي. ها. هڪ، ٻه، ٽي، سائين منهن ۾ ٿا هڻو ڇا آهي؟ هي تون ٽنگ کي نه، الائي ڇو تنهنجي نظر بوٽ تي پئي پئي ۽ تون جيڪڏهن هاڻي نه هلين ته بوٽ کائيندين. سائين بس هاڻي الله خير ڪري، هڪڙو دفعو. منڊي جو ڪردار نٿو اچيس. ها. هيء ٽنگ هئي؟ ها. هي هيلي ڪاپٽر جو پٽ آهيان تون ڀلا. هي هيڏي آ هيڏي آ. اڇلي ٿو نه ٽنگ کي هيئن ڪري. هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. هن ٽائر مان مونکي گذري ڏيکار. انهيء جو سائين ٽنگ سان ڇا تعلق؟ ان جو ٻڌايان ٿو. ها. ماش ويري گڊ. هاڻي اٿ. هاڻي ان فلم وارن کي چئو ته مان کي منڊي جو نه ڪتي جو ڪردار ڏيو. غلط آ اهو سڄو ڏينهن غلط آ ڪيو اسان اهي چانهه ئي پچائينداسين با ڇڏيس فلمن کي ڏکيو ڪم آ. ها. مبارڪا مبارڪا. ڇو؟ ڇا ٿيو وري؟ نه ٻڌايو اٿو. نه نه. اي الله مون کي شرم ٿو اچي. ماشاءالله ماشاءالله ٻه ٻيا به ڏي ٻه ٻيا به ڏي. نه اهي مون کي شرم ٿو اچي. ها ڇا ٿيو آ؟ ابا هيڏي وي آء پي بيبي آئي آ ايمان سان. وي آء پي آ مان چوان ٿو ان سان منهنجي شادي ڪرا. ها. يار تون ڳالهه ٻڌ تون ڪنهن ڏينهن تي ضايع ٿي ويندين اسان جي هٿان. ائين ته ڳوٺ ڏي ڏسي گڏهه ائين ڪبو. يار هر ڳالهه ٻڌ نه مان جو هتي آيو آهيان ڪراچيء ۾ ته تون منهنجو خيال ڪر نه مان هي اڪيلو ويٺو آهيان مزو نه ٿو اچي تون پاڻ ٻه ٻه شاديون ڪيون آهن اسان هڪڙيء جو به حق ناهي تون شادي ڪراء هر سال هڪ هڪ ايس ايم ايس. باقاعدي ۽ اهو به ٻڌائي ڇڏيان ٿو اوور ٽائيم به هوندو. ڳالهه ڪر تون ها ڪر. سائين اوور ٽيم ۾ توهان پاڻ ڪم ڪندؤ. نه مان مزورو بيهائيندس. اهو غلط ٿو ڳالهائي اهو غلط ٿو ڳالهائي لفظ واپس وٺ اهو ڇا ڳالهائي. لفظ واپس وٺان سائين اوور ٽائيم ۾ توهان پاڻ ڪم ڪندؤ. ها به پاڻ ڪندم نه پاڻ سائين ڪڏهن ڪڏهن رانگ نمبر جو به ميسيج اچي ويندو آهي نه. نه ايندو يار مان پنهنجي همت پنهنجي سستائپ پنهنجي چستي. مون کي ٿو چئي مان ننڍي هوندي کان ايڏو شرارتي رهيو آهيان گهر جو ڪو به سامان نه ڇڏيو آهي پر اڄ ڏينهن تائين پيء ماء مون تي هٿ به نه لاٿو آهي مون کي. مان جو هٿ ڇو نه ڊائريڪٽ پادر هڻندا هوندئي. سائين طاهر ڀائي هي ڪراچي آيو آهي هي سوٽ بوٽ نه ته نالي تي ويٺو هوندو لم وهندي هيس گدلو هوندو يقين ڪري نه هيئن لم جو وهندي هيس ته هيئن ته مٿي ڪندو هيس هيئن ڪري رکندو ٻائي سائي ايڏو گندو هوندو ۽ خبر هڪ دفعو ها. طاهر ڀائي اها جيڪا هر شيء ڊٽيل جي خبر ان کي هوندي آهي جيڪو سامهون نالي تي ويٺو هوندو آهي. اهو تو ۾ هئي عادت سائين اسڪول ۾ پڙهندو هو نه ننڍڙو هيو نه ٻار ته ننڍڙا. ها مان ننڍڙو هوم هي ائين آيو. سائين جيئن اسڪول کان موٽي آيو اما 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 ته مان وري چيس ڳالهه ٻڌ هاڻي هٿ ڌوئي آ ته مان هڪڙو بسڪوٽ ڏيانء. هن وري لالچي ته آهي نه گريڊي پيپل. هن چيو جيڪڏهن مان پير ڌوئي اچان ته پوء؟ چي پوء ٻه بسڪوٽ. چي پوء هيئن ڪر مان ويهجي ٿو اچان سڄو دٻو ڏي. جيئن ڪراچي ۾ نئون آيو شاپنگ سينٽر ۾ وٺي ويو آهيان هڪڙي دڪان تي ڊريس ڏسي چئي ٿو هيء گهڻي جي ڊريس آ؟ دڪاندار چيس 1500 هن چيو اوف. وري ٻي ڊريس هٿ رکيائين، چي ڀلا هيء گهڻي جي آ؟ ته دڪاندار چيس، ٻه دفعا اوف. نه نه اها ڳالهه نه ڪر. صحيح آ. هي سچي ٿو چوانء هن جيڪي هي پاتا آهن نه سوٽ، پينٽيون، ڪوٽ، ڊگهيون، هي حقيقت ۾ ڊاڪٽر ڏي هاڻي ويو ڪراچي واري ڊاڪٽر ڏي اتي ويو چي ڊاڪٽر صاحب رات جو مون کي خواب ٿا اچن. انگريز ٿا اچن، انگريزياڻيون ٿيون اچن، لنڊن، آمريڪا ٿو اچي، مان ڇا ڪيان؟ ڊاڪٽر چيو ته لنڊي جا ڪپڙا پائڻ ڇڏي ڏي، نه ايندئي. ها توکي سڃاڻيندا هو. تون مون سان وڏي بدتميزي ٿو ڪرين. هي واعدو آ، ٻيهر ڪين هي اهڙو کڻي هڻندومانء. هي ڀؤ ٿو ٿئي. ڀؤ ٿو ٿئي. هي ڄايو ڀڄي آيو آ. هي ڄايو ڀڄي آيو ناهي. هي ڪڪڙن گپ مان کوٽي ڪڍيو. جي ناظرين ته هتي اسان جو بريڪ جو وقت ٿيو آهي. بريڪ کان پوء سهراب سومرو اوهان کي ڪنٽينيو ڪندو. اسان جا مهمان به اچن ٿا. ڪاڏي به نه وڃجو اسان سان گڏ ئي رهجو. Laughter house.